امن ہووے وطن دے وچ، کوئی شر شور نہ ہووے۔ منافع خور ہوون پئے، کوئی بھتہ خور نہ ہووے۔ ضرورت ہئی وطن میݙے کوں ہک سچے مجاہد دی۔ غضب غاصب دے سہہ ویسوں، کوئی حاکم چور نہ ہووے۔ اتھاں چنڳے وی گونگے ہن، اتھاں مندے وی گونگے ہن، اتھاں ݙورے وی گونگے ہن، اتھاں اندھے وی گونگے ہن۔ اتھاں دھنوان گونگا ہے، اتھاں دھندے وی گونگے ہن، اتھاں ہر چیز گونگی ہے، اتھاں بندے وی گونگے ہن۔ چنگیراں وی اتھاں خالی، اتھاں منگریاں وی ہن خالی۔ امن اتھ خواب بݨ ویندے، جتھاں باندر دی رکھوالی۔ ذرا سوچو اڄاں وقت اے، اتھاں زردار ٻہوں سخت اے۔ اتھاں سب یار اندھے ہن، اتھاں اغیار اندھے ہن۔ اتھاں سب یار اندھے ہن، اتھاں اغیار اندھے ہن۔ میݙی وستی دے چودھاروں اے پہرے دار اندھے ہن۔ میݙی وستی دے چودھاروں اے پہرے دار اندھے ہن۔ اتھاں مالک وی اندھا ہے، محلے دار اندھے ہن۔ اتھاں غدار اندھے ہن، اتھاں سردار اندھے ہن۔ اتھاں غدار اندھے ہن، اتھاں سردار اندھے ہن۔ اڄاں نسلیں دیاں قربانیاں وی آلا ݙیوݨیاں پوسن۔ اڄاں گھر گھر وچوں کئی کئی ملالہ ݙیوݨیاں پوسن۔ ذرا سوچو اڄاں وقت اے۔ اتھاں زردار ٻہوں سخت اے، اتھاں زردار ٻہوں سخت اے۔ بھلا سرکار شعر سݨسو کہ اتھاں حاتم بھکاری ہے، اتھاں حاتم بھکاری ہے، اتھاں قاسم بھکاری ہے، اتھاں حاتم بھکاری ہے، اتھاں قاسم بھکاری ہے، اتھاں قاری بھکاری ہن، اتھاں عالم بھکاری ہے، اتھاں ناصح بھکاری ہے، اتھاں ناظم بھکاری ہے۔ اتھاں کیا تھیوݨے لوکو جتھاں حاکم بھکاری ہے۔ اتھاں کیا تھیوݨے لوکو جتھاں حاکم بھکاری ہے۔ اے سب فصلی بچیرے ہن، پکے فصلیں دا کیا تھیسی؟ ایویں چپ چاپ رہ ڳیوے، تہاݙے نسلیں دا کیا تھیسی؟ ایویں چپ چاپ رہ ڳیوے، ساݙے نسلیں دا کیا تھیسی؟ ذرا سوچو اڄاں وقت اے، اتھاں زردار ٻہوں سخت اے، اتھاں زردار ٻہوں سخت اے۔ شعر سݨسو، ساݙیاں فصلاں، ساݙیاں نسلاں۔ ساݙیاں فصلاں، ساݙیاں نسلاں، نسل دے دشمنو سوچو۔ نقل دے خیر خواہ لوکو، اصل دے دشمنو سوچو۔ نقل دے خیر خواہ لوکو، اصل دے دشمنو سوچو۔ ترقی یافتہ دور اے، عقل دے دشمنو سوچو۔ میݙی روہی، میݙے دامان تھل دے دشمنو سوچو۔ میݙی روہی، میݙے دامان تھل دے دشمنو سوچو۔ نویں نسلیں کوں مئیں سردار دے نعرے نہ پکواوو۔ احساس کمتری چھوڑو، نہ پیو ݙاݙے کوں بݨواوو۔ ذرا سوچو اڄاں وقت اے۔